مۇشۇ يەردىكى مۇشۇ لاگېرنىڭ ئىچىدە سىز كۆرگەن كۈندىلىك تۇرمۇشىڭىز ئۇچرىغان، مەسىلەن، قانچە كۈندە بىر مەجبۇرىي سوراققا چىقىپ، ئۇ يەردە نېمىلەر قىلىپ بېشىدىن ئۆتكەن؟ ئەيەردە ئۆزى، ئەشۇ يەردە باشقۇرۇلىدىغان 2 كۈندە بىر سوراق قىلىدۇ. بىر تەنخۇا دەيدۇ. تەنخۇا دەيدۇ. ئەشۇ يەردە باشقۇرۇلىدىغان 2 كۈندە بىر سوراق قىلدى. يەنە ئۇلار باشقىلار سورايدىغان، مىلىتسىيەلەر يەنە سورايدىغان، ئۇ باشقا ئوبلاستنىڭكى دەيدۇ، بىلمەيسىز، ئاپىرىپ سورايدۇ. تەنخۇا قىلىمىز، ئۇ يەر ئاستىغا ئاپىرىپ، مۇشۇنداق ئۆرە تۇرالمايسەن، ئولتۇرالمايسەن، ئەشەگە ئولتۇرغۇزۇپ قويۇپ سوراق قىلىدۇ. ئۇ كەچكى سوراق دەيدۇ، كەچكى ئاخشاملىق سوراق. كېچىلىك سوراق. كېچىلىك سوراق ئاپىرىدۇ، سورايدۇ. ئۇ سېنى ئەشەدە گۇناھكار قىلىپ چىقىرىدىغان سوراق ئۇ. ئەيەردىمۇ شۇ 75 تۈرلۈك نېمىنى تاشلايدۇ، ئاشۇنىڭ قول قويغۇزۇۋېرىدۇ. گۇناھىڭ تونۇ، مۇشۇ ئۈچ گۇناھنى ئۆزۈڭ ئۈستۈڭگە ئالىسەن. ئۈستۈڭگە ئالىسەن دەيدۇ. ئاشۇنىڭ قول قويغۇزىدۇ. قول قويمىساڭمۇ قويىسەن، قويمىساڭ تارتىپ ئاپىرىپ قويىدۇ. ئىشتە زورلۇق قويۇپ بېرىسەن. ئەمدى ئەشەدە ئوبال بىگۇناھ كەتكەن ئادەملەر بار. ئەش 20 يىل، 25 يىل، ئەشلەر ئەش. بىر زورلۇق بىلەن قويۇپ، كېسىپ، كېسىپ، ئەشتەك قىلدى. زورلۇق بىلەن. ئۇلار ھېچ گۇناھسى يوق. ئۇ ئادەملەرنىڭ ھېچ بىر قولىدا تېمىرنىڭ سىنىقىمۇ يوق ئۇيغۇرلارنىڭ. شۇ، شۇ. ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ھېچنېمە قىلمىدى. ئۇ يەردە بىر يا مىتىڭ قىلغان يوق، يا بىر كۆتۈرۈلۈش قىلغان يوق، بىر يىغىلىش قىلغان يوق. ئەش، ئۇ مەقسىتى يوقىتىۋېتىشتە. پۈتۈنلەي يوقىتىۋېتىش. باشتا يوقىتىۋېتەي دېدى، كېيىن ئەمدى بىلمىدۇق، ئۆزى توختاپ قالدى. بولمىسا، بىراق ئەمدى مەن دەيمەن. ئەشەدە ئەمدى مەن ئۆزۈم نېمە قىلسام، ئەمدى ھازىر دۇنيادا ھازىر ھەممىمىزدە 10 نەچچە مىليون ئۇيغۇر بار دەيدىغۇ، ئەمدى 15، 16 مىليون دەش ئەمدى. ئەشىنىڭ 5-6 مىليون قالدىمۇ قالمىدىمۇ مەن بىلمەيمەن. نۇرغۇنى كېتىپ قالدى ئۇ.